ہنزلو دلتس تعلیم زندگی بٹن ضروریات انسوم ہن بٹ ایم ضرورت اچھائی مان اولاد شو تعلیم کے تربیت اچھی سے گنے املو او کے امی چمات کش بلکے تولے ہنزلو بم شو تعلیم ات شو دا تعلیم ات مشو گاٹی نمن نیا نسل گرمینس قطنس ہلس دسن گنے بٹن دلتس تعلیم تربیت دروئند شر سو سے گنے ہمیشہ چمات اچون سن کلاسز ہنزلو ہن تیگی اداران بلا امت اسکن اسٹوڈنٹ گٹی نمن اگچر چان گتے ادارہ یم مقصد گرم لبم غتن شو ہلس دسن وطن ایک دوسم تعلیمی ادارہ نلو داخل گنے تیار اوتس دام یارم روس وقت لو تعلیم قدر دا تعلیم حاصل اتس گنے می ملک بے بلکی ہول ملکی چنے گنے چماٹ اتس چھیر لو ہیش اوتس کش بلا گیمی گتے ہن سٹیپن گن من کے کو کیا می فیسلٹیز ان ہن ہدن خا اور پرووائڈ چن می امت مین مقصد بلوم کے امت مین مقصد بلوم کے اتے بلوم کے اسٹوڈنٹ پین ینگسٹر شبان کے وے ہن تے راستان اور تیرس بلوم امت سم او اوئی مو فیوچر اوئی مو کریئر ہن فریمن اچھی چمن بزا تو عزما سے نمو کے می گتے ہن تین اسٹوڈنٹ بیس آرگنائزیشن ان بلان حسین تو اتے می سنگ کلاسز ایک بلا ام اتنے مدد اتنے بلا کہ مختلف سکولنگ سٹینڈرڈ سکولنگ گلگت بلتستان لو بھی سکے ایک ایک ان تیار ہوتا بلا دلتاس نے بلٹ ٹیسٹ ان اٹمپٹ چمن یا او بلٹ ٹیسٹ ان لو ہرو چمن یا اتے بیش کی ان روچلا نسن اتے ذات اٹے می اتے او شبان یعنی اتے سم اویر چمن تاکہ اتے تو لڑنو نی اتے او لو اور بھی سنگ اتے قطع نہ روس سنگ کلاسز کولے کوچنگ سینٹر کو سچنم تو می کھولر دی مین می بوٹن فائدہ میں and me knowledge will increase money me game to mean testing bezate me attempt at shame bezato time khayal ho shame da kuch other cheez me bezato attempt bilat at asla to itehno me academy test le jan seva te ulo me khole coaching class ulo me ke academy test gan me tayari me tumar te me le me ke bezas ka rutla ba me tarika ka tasme bla ke da me me school me khatanam ke te revision me khol dobara ke mani چھنک چھن دلتس تعلیم گنے گاٹی نمن ہر ہن میوں نے اکھی چماٹ اے تنگ کے نہ صرف تعلیمی میدان لو یار کشمی مین بلکہ ہر میدان لو وطن ایک دیوسس میں مین رپورٹنگ ٹیم کا ناصرہ کریم ہنجا آن لائن ہنجا